la petite révolte des médecins, parce que ça aurait pu être plus grave, mais alhamdoulillah, il y a eu une conscience, je pense, collective. Alors, nous avons quelques images. Tu as la dernière marche, le chemin. Alors, Zamil n'a pas de bel-hiyassin et médecin, donc, ou à tabib moukim. Lekin, il y a mon achète, ma azumel, un autre, à la Chouleur TV. Fui, hassa, Jamil, et j'adden, il y a assez, il y a ça. Lekin, bien sûr, le serment d'Hippocrate oblige à autre jet et l'autre au sol. On va juste orienter le discours. C'était, qu'est-ce qui s'est passé? Pourquoi Khrushchev, l'hôpital Mustapha, أول مرة qui sera l'احداث مع حاولنا الخروج. هي دوكا احنا عندنا عدة نقاط اللي نتكلموا عليهم. لأنه faut savoir que هذا le mouvement c'est les médecins résidents, أطباء المقيمين. Donc qui sont en formation de l'effet de la TRCS. Donc, c'est les futurs spécialistes de ce pays. باش لحقنا وين كاع الاطباء المقيمين تاع الجزائر يهضروا ميم طون سك عندنا بزاف مشاكل دونك كاين عده نقاط لكن الان النقطه المهمه اللي نتكلموا عليها هي الخدمه المدنيه دونك سي لو سيرفيس سيفيل دونك سي بور سا اي باش لحقنا وين حبينا نخرجوا سك باسكو ما واحد ما حبس معنا نفهموا للناس وشنو هي اكزاكتومون الخدمه المدنيه الوغ دوكا الطبيب كيقرا يدير 7 سنين دونك بور دوفينيغ ميدسان جينيراليست يصبح طبيب عام ومن بعد عنده une année préparatoire, bah, il faut un concours, bah, il faut un moukim, donc bah, il faut la spécialité. Pour la spécialisation, on va devenir médecin assistant, médecin spécialiste, tabib khas. Avant, on a fait une carrière, soit pour le public ou pour le privé, bah, il a fait sa carrière. Le khidma al-madaniya, il y a le khidma إجبارية على الطبيب الخاص اللي يكون هذاك مكمل الدراسة تاعو وين راح يخدم في مناطق اللي ما عندهاش اون كوفرتور ميديكال انا با كونفورم مع سيرفيس ميليتير باسكو سي بور لي فام اي لي زوم هادي اللي نتكلموا عليها نقولوا سي لو سيرفيس سيفيل دونك هي الخدمه المدنيه لكن بزيد على هذا عندنا الخدمه العسكريه اللي نديروها كيما كاع الناس دونك حنا المشكل تاعنا سيك نديروا الخدمه العسكريه والخدمه المدنيه دونك حنا هادو نقطتين ديجا رانا نتكلموا عليهم في الخدمه العسكريه حنا نديروها كيما كاع الناس لكن دوكا خرجوا دي لوا دي ديكري وين ا بارتير دو لاج دو 30 طون في سعر في عمر 30 سنه الكل جزائري عنده الحق في الاعفاء من هذه الخدمه العسكريه الا الطبيب والشبه الطبي دونك حنا ما قلناش ما نديروش الخدمة العسكرية قلنا فقط نكونوا كما كل جزائريين ونديرونا كما كل جزائريين ساشون كو طبيب ديجا تما قبل من 30 سنة ما عندنا حق في الإعفاء إذا كان مريض ما عنده حق وسوتيان فامي ما عندنا حاجة باغا بواسطة طبيب ما تشوفش مليح عندك ان بروبليم دونديكاب دير الخدمة العسكرية تاعك لو سمحت خاطر سي اون دونغي غار تاني نسحقوا فوالا اون ا بوزوان دو ميديسان مع انه كاين اطباء عسكريين الجيش تاعنا عنده اطباء تاعو باسكو الخدمه العسكريه كي تعملها كطبيب خاص راك تكمل ديجا ان اج دو 30 طون تروح تعملها وين با فورسيمون راح تخدم في الاختصاص تاعك اكيد نذكر بلي نتكلم على الخدمه العسكريه الان قلنا من قبل بدينا الخدمه المدنيه تما تكمل ا لاج دو 30 طون تروح دير خدمة عسكرية بالك هذاك وين تزوجت بالك عندك طفل وتكملها في سن افونسي بارابور ا دوتر ميتي وين يكمل الاج دو 24 ولا ميتا جينيراليست يكمل 24 25 ans نحكي على الرغم مازال ما لحقناش الخدمة المدنية وين عندك اون بريم دو 18000 دينار 18000 دينار في الشهر ولا في عمرك 30 سنة تلبيها ولا ولدك ولا مرتك ولا راهم خالهم وعندك 18000 دينار هذه الخدمه العسكريه دوكا كي نتكلموا على الخدمه المدنيه هي الخدمه المدنيه في كل البلدان باش ندارت دونك سوسي سيرفيس سيفيل في سويسرا وفي كندا وفي كل البلدان المتطوره اللي حنا نتكلموا عليها ودائما ناخذوها كوم اكزومبل باسكو يفو بروند كوم اكزومبل ندارت كوم التيرناتيف ا ميدسان ان سيرفيس ميليتير تسمى الناس اللي ما تقدرش دير الخدمه العسكريه تقوم بالخدمة المدنية في كل القطاعات ماشي غير قطاع الصحة تما لي زانجينيور لي بروف اكسيتيرا
وين اذا كانت مثلا الخدمه العسكريه يكون فيها عام، الخدمه المدنيه حيكون فيها عام ونصف. يقول لك ما سا دي باس با اون فوا اي دمي لا دوري. المشكل حنا نعملوا الخدمه العسكريه وموراها دير الخدمه المدنيه. الناس دوكا هم يقولوا بلي حنا اطباء الجزائريين ما راناش حابين نروحوا نخدموا في بعض المناطق البعيده لي ريجيون ريكولي اي انكلافي، منهم الصحراء ولكن منهم الهضاب العليا. دونك الناس رانا نقولوا للمواطنين تاع الجزائر العميقه باللي الاطباء الجزائريين ما راهمش حابين يجوا يخدموا عندكم. هذا خطا، لانه انا اول طبيب الان تعطيني كل الشروط الموفره ولي كونديسيون، ما راحش ندير خدمه مدنيه اجباريه، نروح نديرها وحدي خاطش كان عطانيك جزائري وماذا بيا نخدم في هذوك لي ريجيون باسكو على بالي بلي هذوك هما اللي مسحقيننا. تسمى واحد ما يعطينا درس في لو باتريوتيزم تاعنا ولا في الوطنيه تاعنا. احنا اوني دي جون كونسيون، اوني دي جون ماتور، وعلى بالنا واش رانا حابين. هي هذه الخدمه المدنيه باش الواحد يعرف تانيك كي تكمل قرايتك ابخي 12 سنه وانت تقرا مور الباك دونك باس بلوس 12، ما يعطوكش ميم با لو ديبلوم تاعك تشوفو تحب تصور به دير معاه سيلفي. هذا ما كان ولا ديروا فيه كادر كيما ديروا فيه كادر، علاش خليني ما ندير به والو باسكو هو ما يعطيكش لوتوريزاسيون ديكزارسيس قبل ما دير لو سيرفيس سيفيل. اعطيني الدبلوم تاعي ما تسالنيش، اعطيني الدبلوم تاعي ونحطو قدامي. بالك انا حاب نخدم دون زون اون جي انترناسيونال ولا حاب نخدم في ان اوتر بوست كي ناغيان افوار هذا حقي وقرايتي وسهرت عليه الليالي. ميم سي فوزيت بينيفول ما تقدرش اكزاكتومون، ميم سي جي انفي دبوسي افيك اون اورغانيزاسيون نون غوفرنمونتال دون ان اوتر بيي ولا ميم اون الجيري جي با لدوا باسكو جي با مون ديبلوم اور كي قريت على حدي. دونك انتم الواجبات اون فو دوموند الواجبات اكثر من اللازم والحقوق تاعكم خصو اكزاكتومون. من بعد دوكا كي تروح تخدم في المناطق البعيده احنا رانا نروحوا ميم اون في دي ميسيون اون دور دو هاد لو سيرفيس سيفيل. باغ اكزومبل رحت ليا ان اون دوزون جو مابيل با، رحنا الاضرار استقبلونا بصغاريت. انا نحكي لك انا الاختصاص تاعي جراحه الانف اذن الحنجره، كاش عندهم؟ عندهم طبيب واحد ما في كاع اضرار كاع لا ريجيون، عندهم او غير واحد الا ميم با دوديوغرام ماشي قيس السمع تاع الناس، ما عندوش نازو فيبروسكوبي دوك ان كاميرا ايزون ريان. دونك بقينا رحنا نديرو دي كونسلطاسيون، الناس يجوا من الصباح للعشيه بعد نجي نعمر لوندرونس نقول بصح وين ندير لوديوغرام، يقول لي نروح الغردايا ساشون قادر اشوف فين جايه غردايا شوف فين جايه هذا باش يروح. ما كاش لي كونديسيون، يا دي زوفتالمو ايزون ميم با دو كوا فير دي لونيت. C'est une question de matériel. Donc, ce qu'on est en train de demander, c'est vrai que le caractère, c'est l'abrogation, c'est le caractère de l'Ijbariya, de l'Ijbariya, de l'Madaniya. Au moment où on dit que l'Ijbariya, donc, ما كانش الناس تروح دير هذيك الخدمه المدنيه، ساشون كل الخدمه المدنيه فيها من عام حتى لربع سنين، سا ديبون لي جون لي ريجيون. كاين ميم في لو نور كاين بلايص 60 كيلومتر دالجي 80 كيلومتر ما عندهمش اطباء اخصائيين. شفنا des photos dramatiques sur internet, ça a été relayé, c'était choquant effectivement, mais je pense que la conscience collective a pris le dessus. OK, alors tout kifach salat la marche tal bar. Hna rahna Oran. On était hna on a parlé de 12000 à 13000 résidents et même de il y avait même nos aînés où il y avait même des étudiants en médecine donc les externes. Les services de sécurité on parlait carrément de 15000 personnes. Ce qui est énorme. Pacifique, donc, rien avec un cordon. Ouais. C'est sécurité, les hnadernars, il y avait Morana Sorta, ou je trouve que le Wahid, on a prouvé que le médecin. Il y a des photos à l'inchauffement, il y a des toits en même temps. Exactement, ça c'est ma faute. On a prouvé qu'on peut nous exprimer et exprimer notre colère d'une manière très pacifique. Ça va, vous êtes sans parler tout comme un prêtre. نو انا بيان سور جي ها برك مطبيق نو بيان سور. دونك باش نعاودو نرجعو برك نتكلموا على الخدمه المدنيه. دركا حنايا رانا نتكلموا بزاف على نسيو نفهموا الناس باللي ما راناش نروحوا، بصح كاين حلول وحنا رانا نطلبوا برك الحوار مع لا تيوتال تاعنا المينيستير دو لا سونتي ولا سورتو ولا المينيستير دو لانتيريور باش نتكلموا على الحلول. ديكوب
ديغوبيي دوكا مازال مازال معنا نستناو مازال نستناو هذه الاجباريه تخص غير قطاع الصحه اكزاكتومون هلا سؤالك مهم جدا لانه الاجباريه تاع الخدمه المدنيه تخص غير قطاع الصحه دوكا ناخذوها من غدوه نروح نخدم اون سيت ليكزوم دو ادراج بو سيت ليكزوم تاع تمارا سدوله دوكا اذا انا راح تما ونريح اون جوري تاع ان اون لا دوزون لا تروزون دوكا انا طبيب يلزم لي ديجا ان بلاطو تكنيك نخدم فيه بيئه ملائمه اللي تساعدني باش نخدم وباش نخمم نقعد في هذيك المنطقه مده 3 سنين 4 سنين ولا 5 سنين مش نخدم عام برك ونعاود نرجع لانه هاد الخدمه المدنيه واش دارت سان ايشيك علاش سان ايشيك باسكو نغيف با روتونير نو ميدسان دون سي ريجون لا اي اون نغيف ميم بلو ان دي روتونير اون الجيري باسكو الواحد كيدير الخدمه العسكريه الاج دو 30 طون لحق في عمره 31 ولا 32 سنه ومن بعد يزيد يدير خدمه مدنيه 3 سنين في عمره 3 سنين من عمره ويلحق 35 سنه انا نقولها لك بكل صراحه حاجه اللي راح يخمم فيها موراها سواء راح يفتح ان كابيني بريفي ميم سي هو ديبار ما كانش يخمم يفتح ان كابيني بريفي ولا يقلع على ليترونجي وانا يقدر يقول حتما واش راك تقول انت الحقوق اللي كنت تطلبوها ولا الاشياء اللي تطلبوها هي حقوق المواطن ايضا والمريض دونك باغ كونسيكون انت واش راك تطلب من راح يكون عنده الحاجه الاولى دونك الماتيريال مش حتاكلو مش حتاخذو لدارك حتستعملو من اجل الحاجه الاولى وايضا كاين مهم نقطه مهمه اللي هضرت لي قبيله في الكوليس مع تاج دركا سي كو كي تروحو اون فامي بوتيت افا ديسيدي تنسالي في ادرار وين حيقراو ولادك مثلا كيما قال le service civil il ne concerne pas que les médecins il concerne normalement si on doit faire si on doit faire un service civil pour l'Europe il doit être fait pour tous les citoyens علاش نهضروا على le patriotisme pour les médecins et on parle pas de patriotisme par rapport aux autres citoyens algériens بالك الضروره راهي في الصحه نو الضروره راهي في كلش هاد الصحراء تاعنا ما كاش غير صحراء نهضروا كي نحضروا بزاف نهضروا غير على الصحراء كاين الهضاب العليا Normalement, on devrait faire de notre désert un paradis. Le Sahara, il faut être jenna. Mais il ne faut pas faire des gens qui sont en Ijbariya. Même dans les autres secteurs, les secteurs d'Askariya, les secteurs policiers, ils ont fait le Sahara, ils ont dit que c'est une punition. Mais il ne faut pas être une punition. Il faut que les gens qui sont en train de se faire, il faut soulager le nom. Exactement. Même les gens qui sont en train de se faire, ils ont la qualité de soins que le mouatan li يسكن في الشمال نفس التعليم نفس التعليم ونفس كل شيء لي سيرفيس ايضا نفس الظروف المعيشيه حتى الظروف المعيشه حتى باش الواحد يكون صريح حتى لو كان زعما هو وكبر وقرا هنا في العاصمه وبدا ياخذ كل العائله تاعو الزوجه تاعو مثلا يقع ما يكتفى في البيت ما تلقاش خدمه ما تلقاش ثاني الي با اوبليجي دات ميدسان با ايبوزي لو بيغ سي كونتي لي ميدسان لو بيغ سوليوشن انتني تاع مدام Le pire c'est quand elle est médecin. On parle parce que les خدمه المدنيه الحقوق تاعنا ما فيهمش فيها وعلاش سك اذا كان انا عندي اختصاص وزوجتي تاعي عندها اختصاص اخر ونكونوا كملنا كيف كيف هادي بلا ما نحكيو اذا كملت انا قبلها وهي كملت قبلي ولا مورايا وين هي مازال انا تقرا وانا راني مكمل في جهه اخرى كاين ما كاينش ميم با لو غوبمون فاميليال تما سيرفيس سيفيل هي يبعثوها في تمراس وانت في الغرب وانت راه يبعثوك عمل جوزها في ادراج والابن تاعك يكون في العاصمه من قبل ما توصل لا مارش اسكو هاد الاشياء هادو حاولتوا تمثلوهم ولا تمدوهم على عندنا دي ريبريزونطون لي باسكو هذا سي سكون ابل لو كون ابلي لو كوليكتيف اوتونوم دي ميدسان ريزيدون الجيريان لو كامرا اللي هي منظومه كي ني بوليتيك ني ريان سي ان كوليكتيف كي ريبريزونت لي ريزيدون Oui, on a des représentants où ils ont été deux fois avec notre tutelle, première tutelle, qui est le ministère de la Santé, parce qu'il y a le ministère de l'Enseignement aussi. Mais vu qu'on a parlé surtout à la Khidma al-Madi, on a parlé à la Khidma al-Madi. Première réunion, voilà, ils ont exposé, ce qu'on demande. Elle dit, ok, donnez-moi 15 jours, nous allons réfléchir. Et nous allons créer une commission, les FEHA, plusieurs ministères de la Défense, l'Enseignement, On a eu de très grands espoirs parce que la grève aidée n'était pas illimitée au départ. Sachant que la grève illimitée fait un service minimum. Donc on assure les urgences. Les stadiales, nous avons fait home, ou le hôpital, mais fait chez le tabib moukim. Fait à tabba akhrin, les koumoum, la amal hada. Il y a eu une deuxième réunion, chez Harman Ba, les 15 dqiqa, khlas la réunion. C'est ça, les kima kontitia nous a révoltés et on allait sortir de Mustafa.
Parce que sachant que les marches sont interdites. Tacitement interdites, donc il y a eu. Ça ne justifie pas. Ça ne justifie en aucun cas. Je ne suis pas en train de justifier. La violence. Non, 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 la violence, ouais. C'est-à-dire. Qu'il y a une norme. Même pas envers le médecin. Mais sans rentrer dans les détails, parce qu'on n'est pas là pour parler de ça. On ne va pas parler de ce qui est passé. Mais en tout cas, il y a eu un mouvement. L'essentiel, c'est qu'il y a eu un mouvement. Le résultat est là. Exactement. Maintenant, tous les résidents et même nos aînés sont d'accord pour dire que c'est un échec. هاد الخدمه المدنيه لازم يعاودوا يخمو فيها لازم يعاود يتفتح حوار باش نلقاو حلول اخرى. كونكريتمون اوجوردي مازال ما عندكمش اجابه بعد مازال ما عندناش اجابه ورانا نستناو تكون عندنا اجابه باسكو ماذا بينا تكون اجابه حتى حنا سا نو في با بليزير دو فير اون غريف باسكو حتى لا فورماسيون تاعنا رانا خليناها دو كوتي انا غادي نقولوا على ليكزامان تاع باش لحقوا 15000 ريزيدون يخرجوا كاع ضربه واحده وباش يديروا اون غريف وباش يروحوا جوستومون حتى لو بويكوت دو ليكزامان فينال تاع الدو ام اس اللي هو ليكزامان الاخر كاع تاعك تسمى اللي تجاوزوا خلاص سي بون ما بقى والو سي كاين حاجه فوزيت او سي با نورمال امبوسيبل ما تكونش حاجه ما راهمش هادو ما راهمش هنايا جوج ما راهمش انا باش نضحكوا كاين بزاف اللي قال لك دايرين هاد الضحكه باسكو شافونا نضحكوا في لي مارش مي نو سا نو في بليزير دو سوغيغ باسكو كون سون سوغي كون اون لو في بار بليزير سا فو دير كون اي كون اي لا باسكو اون اي كونفانكي دو نوز ايدي وعلى بالنا بلي زاد كون دافع عليها وهران 15000 واحد الناس كلش تضحك من كل الجزائر صراحه دينا ان كيتشو انا حبيت نرجع انه هاد الحدث اللي صرا هاد المظاهرات اللي كانت الاخرى ماشي لاول مره كانت فيها مطالبات قديمه الوغ 2011 كانت فيه لا ميم لا ميم لو ميم موفمون دونك سيتي اوسي لو كوليكتيف دي ميدسان ما بغاو الخدمه المدنيه حاجه ما تغيرت او كونترير قعدوا لي ميم بوست باسكو في الخدمه المدنيه واش كنا نحكيو مقبلات يبعثك طبيب يبعثوه زعما في لا ميم ولايه دونك لو ميم شيف ليو يبعثوا زعما واحد في لا شيف ليو لا ولايه يبعثوا واحد اخر طبيب اخصائي نهضر على نفس الاختصاص مثلا 300 كيلومتر واحد اخر 400 كيلومتر الوغ كو نقدروا نجملوهم كل في اون ميسيون نجملو كاع هذوك لي سبيسياليست دو لا ميم سبيسياليتي ديجا دونك بلا ما نقولوا نحكيو على كي نجملو بليزيور سبيسياليتي ونديرو دو غران زوبيتو اي تو 10 اطباء باغ اكزومبل اون اوغيل ولا نوفتالمو اللي يحكموا توت اون ريجيون سور ان تيريتوار اي او ليو يكون ايزولي وحدو ديجا parce qu'il peut pas assurer parce que même بعد il se retrouve il dit des gardes à cumuler il la fatigue etc. et en même temps il يلقى العون parce que نكملوا ديجا نكملوا صغار exactement c'est à dire que ils aiment le partage d'expérience au madame et avec nos aînés جو نعيطوا لهم يجوا يعاونونا باش تكون c'est à dire كاين الحلول il faut juste réfléchir donc au lieu de nous envoyer un كل واحد وين يقدروا يبعثونا comme démission et جوز une année deux ans là-bas parce que كاين ثاني كان problème qui se pose باش المواطن يفهم et surtout parce que الناس يعطيك des commentaires بلا ما يفهموا حنا ماذا بينا نفهمهم on va faire une campagne de communication par rapport à ça imagine جداتك ولا الام ديالك عندها une pathologie cardiaque باتشر كل عام ولا كل 9 اشهر ولا كل عامين ça dépend de la région يجيها طبيب جديد ما يكونش لو سوجي يبدلها تريتمون جديد يعاود يسيي لها تريتمون جديد وهي رايحه ولا صاري رايحه وهي رايحه اكزاكتومون شنو صاري اور كو سي اون اريف ا ريفليشير ونلقاو حلول باش اون غارد لي ميدسان سبيسياليست دون سي ريجيون ريكولي ميم سي اون فا با لي غاردي توت اون في باسكو صعيب بزاف سي فون اريف ا لي غاردي 3 اون 4 اون اون لو اوفرون توت لي كونديسيون كو سوا لو بلاطو تكنيك ou les moyens financiers parce que ماشي عيب ثاني تحكي على les moyens financiers parce que لي تكون تشوف لي كونديسيون كيفاش يخدم الطبيب المختص في الخدمه المدنيه ولا غير تكره حياتك وتقول باللي الصح عندهم الحق يفونس ياسين ما سوم سي جو مي تو مي كوريش جو مي ترومب مي بكري يا في لي ميديسان دو فيلاج لي ميديسان تاع لا ريجون هذيك و سا كري و الانسان il était fidèle à son poste et fidèle aux familles et les enfants ils كبروا مع des médecins حتى يوصلوا des adultes exactement donc c'est ça l'objectif c'est ça de revenir والناس تبدلت دوك ولا كاين الغاشي بزاف c'est ça donc il faut s'adapter à son poste exactement على الاكسجين ديموغرافيك c'est une génération d'enfants gâtés ولا لا لا ديروا في بالكم بلي les enfants gâtés les enfants gâtés non je parle de ça des jeunes médecins gâtés اللي ماهمش حابين يخدموا ديروا في بالكم باللي لي جون ميديسان غاتي هادوما ولا لاتيتي كما قالوا علينا واطباء سلفي حنا هما اللي رانا حاكمين السبيطار قال لك اطباء سلفي نهار كومبلي حنا نديروا فيه سلفي
هاي ليك زانيماتريس تاع السيلفي ثاني يوم انا سكت هارين اللي اطباء السيلفي هما اللي محاكمين سبيطارات في الليل كيكونوا الناس كاع على قدام ايكوت سور سي بون بارول ياسين وازي ياسين سي كومبرون بيان لو ميدسان اوجوردي Il n'est pas contre d'aller faire 3 ans dans des bonnes conditions. On va jusqu'à 5 ans, 10 ans, sans que ça soit obligatoire. Oui, oui. Dire à l'école, mais atteindre les conditions, atteindre les moyens, je ne sais pas. Je préfère bosser à Tamara, c'est que de bosser à Algérie. Donc, on va dire que c'est un peu plus de temps. Je ne sais pas. باش نلقاو حلول صافي هذه المره سينو ما سينو ما نو ماشي المره الاخرى ماشي هذه المره الاخرى ما غاردي لا بارول ياسين اون فا دوني رانديفو للحصه تاعك مع زملائك على قناه الشروق دونك رانديفو دوما ان شاء الله بالجمعه كل جمعه على السادسه مساء دوك نورمالمون اونتر 6 اور 6 اور 30 على قناة شروق تي في اي لو لوندما يعاودوها ثاني ك 15 اور يا اون ريديفيزيون دونك سي نيميسيون ايميسيون اللي تتكلم على دي سوجي ديفير تاع الصحه وين اون بريزونت اون دي انفيتي سورتو تو سكي كونسيرن لا سونتي سوبر مانيفيك ايميسيون ان توكا فيليسيتاسيون بالتوفيق ليك جيبك سيس بور لا فوا باسكو نو با وي تا با لا ريفولوسيون قلت لكم تشيغيفارا نو نو اون لافا دي اون ني با لا بور فير دي تشيغيفارا سا سي تري امبورطون اون اي لا جوست بور ouvrir un débat et essayer de trouver des solutions. Une question de Wuhan. Wuhan, parce que déjà, c'est la deuxième plus grande ville en nombre de résidents. T'as le centre. C'est, voilà, ouais. C'est pas qu'Algérie. L'Algérie, c'est pour ça. On, il faut qu'on arrive à décentraliser. Le Jazair, mais c'est rare. C'est bon. D'ailleurs, qu'on a 48 wilayas, les Fahadik la marche, où j'ai jamais vu autant de sourires à la darba, parce qu'il y avait même, on a parlé de l'Yanaïr, tu m'as un Wawigi, ça veut dire que je connais, tu m'as les résidents qui répondent, ils disent, mais fais-moi par la. Désolé d'être comme ça, je vais la valeur. Non, non, la priorité, quand c'est l'actualité, on va tout de suite voir l'actualité, justement, mais ça remonte quand même. C'était en décembre. Vous avez lancé le JT Bedelja. Justement, ça rejoint la cause, la diversité, la décentralisation, parce que. ما نقولش للاسف مي سي سي دوركا اللي بدينا نفتحوا شويه الجزائر ماشي الجزائر العاصمه راهي 42 ولايه دونك والتفتح للقنوات الخاصه قدرت توصل الكلمه لكل انحاء الجزائر وبفضلكم سي ان تري بيل انيشيتيف لي ناس بوتيت كاينين اللي راهم ضد كاينين راهم مع